السلام عليكم. وعليكم السلام. استاذ جي خيريت. جود منا في الخيريت. تبيتنا برابر. خير خيريت. شكرا. جود مسروري. الحمد لله خير وفير. خرم نازي ربنا. استاذ جي اينونا موسمنا باراواتيني انفانين كيسة. بھائی اللہ نا کرم نوازی یہ بومسس دا برف کی کرے ڈغار خوشی بومسس بندہ گن خوشی کہتے ہیں پکنک پوائنٹ جوڑ مرے پورا زمانہ باقی دادے کی گڑا سندن و غریب ہے تو وہ مچھے متاثر مرے رہے لیکن اللہ اوٹ تھے کی کہہ رہے سے کسر سے وسیلہ ملے تو بشرط دا گیس دا بجلی دا کھول دا زندگی مفلوج دا دانا بارا وقت بھائی دا تو سندن و قصہ سے کہ دا اینو ناف امو دیکھے بلوچستان جوڑ مسونے بلوچستان نہ کرے بخت نصیب اور داغڑا لیکن گانو نہ تو برف نہ دے نہ جوانیں گا دے ٹیم بجلی ملے پک تو مجبوری ہے گزارا کرو یا مکین تو داٹی حیوان جانور دا تمام زندگی عوام غریب غربت تو